من زیر بیرق ابوالفضل عباسم. ماموران تزاری اصرار می‌کردند به ستارخان که پرچم سفید بالای خانت بزن تا از تعرض نیروهای روس که در اونجا بودند محفوظ بمانی. ستارخان گفت من زیر بیرق، به تعبیر او بیدق ابوالفضل عباسم. من زیر بیرق هیچ کس دیگه نمیرم. فرزندان ستارخان و باقرخان، 20 فرزندان بیبی مریم بختیاری، 20 فرزندان میرزا کوچک خان جنگلی، 20 فرزندان رئیس علی دلواری، 20 شهید şehriyarının neslinden, 20 Ahmehdi Bakirinin neslinden. Biliriz Xeybərdə əlan adı gələndə bunların bağrı çatdır. Çün Əmirəl-Möminin bunlar Xeybərdə bir bəla gətirib bunların başlarına. Muşta gerek کرده یا علی مدد خیبر خیبر.